بسم الله الرحمن الرحيم، الحمد لله الذي هدانا للإسلام وعلمنا القرآن خير الكلام وجعله نورا وحياة للقلوب وشفاء لما في الصدور، والصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فيا أحبتي الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. ودنا يتكبراتشو يبروغراماتشين تاداميوش بيالاتشو بتوناتشو الله سبحانه وتعالى زنتر حراهينا መልካም ነገሮች ሁሉ በእናንተ ላይ ይስፈኑ እላለሁኝ። በመቀጠል ፕሮግራማችን እንግዲህ በየሳምንቱ 11 ሰዓት ላይ የሚቀርብላችሁ ወረቲል ቁርአን ትርቲላ ወይንም ደግሞ ቁርአንን በአግባቡ አንብቤ ተሰኘው ፕሮግራማችን ነው ማለት ነው። በፕሮግራማችን ላይ ለመሳተፍ መሆን አንዳንድ አስተያየቶችንም እንዲሁ ደግሞ ደውሎ መቅራት ለሚፈልግ ሰው በስልክ መስመሮቻችን በቀጥታ ደውሎ መገናኘት የሚችል መሆኑን ከፕሮግራሙ መጀመሪያ ላይ አስተዋውቃለሁ ማለት ነው። ከዛ በመቀጠል ዛሬ የምንቀራቸው የቁርአን አያቶች ከሱረቱ ጋፊር ገጽ 474 ላይ ምናልባት የሙሳሐፍ ገጹ ከኔ መጽሐፍ ጋር ወይም ከኔ ከያስኩት መጽሐፍ ጋር የገጠመላችሁ ማለት ነው። አያት ቁጥር 59 እስከ አያት ቁጥር 66 باذن الله سبحانه وتعالى ዛሬ ለማንበብ እንሞክራለን ማለት ነው። ግዱድና ተከበራችሁ የፕሮግራማችን ታዳሚዎች በእያላችሁበት ሆናችሁ ቁርአንን በመግለጽ ያለንበትን ሶፋሃ ጋር በመገናኛኘት ያላህ Subhanahu Wa Ta'ala ቃል ያነበብን እሱን ስንዘክርን ቆያለን ማለት ነው። አላህ Subhanahu Wa Ta'ala ማውሳት ትልቅ ቦታ የተሰጠው ነው ዚክር የሚባለው ነገር። ከዚክሮች ሁሉ በላጩ ደግሞ ቁርአንን ማንበብ ነውና ያላህ Subhanahu Wa Ta'ala ቃል የሱን ንግግር ማንበብ ነው ማለት ነው። ረሱላህ ሰለላም አላህ Subhanahu Wa Ta'ala ማናገር የፈለገ ሰው ቁርአንን ይቅራ፣ አላህ ጌታውን መገናኘት የፈለገ ሰው ቁርአንን ይቅራ ብለውናል። ስለዚህ ከጌታችን ጋራ ነው ንግግር ያደረግን እንቆየው ማለት ነው። በፕሮግራማችን ላይ የተሳተፋችሁ እናንተም አብረን እየተወያየንና አላህ Subhanahu Wa Ta'ala ዚክር እያነበብን ከአላህ Subhanahu Wa Ta'ala ጋር የምንገናኝበት ታላቅ መድረክ ነው ማለት ነው። አንድ حرف ስናነብ 10 ሐሰና ነው የሚጻፈልን። በዚህ በአንድ ሶፋሃ ወይም ደግሞ ከ59 እስከ 66 ያሉትን አያቶች ስናነብ በዚህ ውስጥ ስንት حرفዎች አሉ? ይሄን ሁሉ ቆጥረን ከዛም በኋላ ደግሞ እነዚህ በ10 ሲባዙ ደግሞ ከዛም እንደንያችን አላህ Subhanahu Wa Ta'ala እስከ 700 ከዛም አዳፋ ሙዳፋ አድርጎ ሊሰጠን የሚችል መሆኑን ከወዲሁ ተገንዝበን ንያችን እናስተካክለን ያላህ Subhanahu Wa Ta'ala ቃል እያነበብን አብረን የምንቆይበት መድረክ ነው ማለት ነው። ወቢላሂ ተውፊክ። أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون
ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأنى تؤفكون كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجحدون الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين زيد رسي بك أنا المعلتنا ونقول لما تقم ساعتها تشين الله لما بلات عندي صفحة سلك الران زيد رسي بك أنا أبرنا أنت يساكلنا من كو يونا قرنا ميهونو نقول الله سبحانه وتعالى ملكا مجد أمنو يسون يقرآن آياتوش يسون نقر يسون قال إيانا ببن أبرنا من كو يبت مدركات تشين ومالتنا والحمد لله رب العالمين لزيها بكان جيتا እና ባለፉት ፕሮግራሞቻችን የተጁዲ አህካሞችን አለፍ አለፍ እያየን ነበር የነበረው ማለት ነው ዛሬም የሚቀሩ ልጆች እስከሚገቡ ድረስ አብረን እናንተ ጋር ይሄን ነገር ሹራ ያደረግን አብረን የምንቆይ ነው የሚሆነው ባለፉት ፕሮግራሞቻችን ላይ ስናይ የነበረው مد العيود ምንድነው مد التمكين عندهم دغمو مد الصله من بالوتن صوست يمد كفلوج اياين نبر يقينو معناتنو انغدي الله سبحانه وتعالى فقاد هونو زاري بلاك مان نو صبورا دغفل لممطات الچالنم ان شاء الله بميقتلوت بروغراموچاچين الله سبحانه وتعالى حياتاچيننا قويتو كاغناين ابرن اياياناچو يمنقينو ميهونو لماستاوس ياكل مد العيود معنات عيود معنات يتتكا معناتنو اصلا ماننياوم سم لاي መጨረሻ ላይ ተንዊን ሲመጣ ያ ተንዊን ግን ፈተሃተይን ብቻ ከሆነ ነው ከሰረተይንና ዶመተይን አይመለከተው መጨረሻ ላይ ፈተሃተይን ሆኖ ሲመጡ እዛ ላይ سنቆምበት ተንዊኑን ወደ መድነት ቀይረን ላው ላይ سنቆም ሁለት ሐረካ የምቆየው ይህ መደል ዒወድ ይባላል ብለናል ለምሳሌ አሊመን ሐኪማ አሊመን ሐኪማ ስንል አላህ Subhanahu Wa Ta'ala በየ አያቶቹ ላይ የነገር በስፋት ይገኛል አሊመን ሐኪማን ስንል ሐኪማ ብለን سنቆም ላይዋ ላይ ተንዊን ዋን ወይ ደግሞ ሁለቱን ፈተሃ ሁለት ፈተሃ ሁለት የሆኑ የፈተሃ ምልክቶች ከላይ ተነባብሩ ፈተሃ አለ እሱን ወደ መድነት سنቀይረው ያ መደል ዒወድ ይባላል የሚሳበውም ሁለት ሐረካ ብቻ ነው ብለናል ሁለተኛ ነገር ደግሞ መደ ተምኪን የሚባለው ሁለት ያዎች ተከታትለው መጥተው የመጀመሪያው ያ ሸዳ ሲሆን ከዛ በሁለተኛው ይሳባል ነው ለምሳሌ ወኢዛ ሁይይቱም የሚለውን ባለፈው ለማየት ሞክረናል ያም ሁለት ሐረካ ብቻ ነው የሚሳበው አስለ እነዚህ ሁለቶቹም ቢሆኑ ከመደ ጠብዒ የተለየ አይደለም አህካማቸው የተጁድ ሙራኖች በተለያየ ከፋፍለው መደል ፈርዒ መደል ኪዛ ያሉ ቢሰይሙትም እንኳን ብዙ ከመደል አጠብዒ ወይም ደግሞ መስረታዊ መድ ከሚባለው የተለየና የወጣ አይደለም ሁለት ሁለት ሐረካ ብቻ ነው የምንስበው መደል ዒወድ ላይ ግን ሰዎች ሁለት ከሐረካ በላይ ሲስቡት ይታያል አልፎ አልፎ በስህተት ነው ፈጽሞ በሐፍሳ አቀራር ሁለት ሐረካ በላይ ይሳብ የሚል አንድም ህግም የለም ከተቀራም ስህተት ነው የሚሆነው ማለት ነው አሊመን ሐኪማ ብሎ ማቆም ይሄ ፍጹም ስህተት ነው ማለት ነው ስለዚህ ማቆም ካለብን ወካነ አላሁ አሊመን ሐኪማ
ሁለት ሐረካ ብቻ ነው ምንስበው ማለት ነው መጨረሻ ላይ ስንስበው ተምኪንም እንደዙ ሁለት ሐረካ ብቻ ነው ምንስበው ሌላ አየነ የነበረው መደስላህ የሚባል ነው መደስላህ ማለት ሀኡ ዶሚር ወይም ደግሞ ዶሚር ከሷ በኋላ ትንሽ ዋውና ትንሽ ያ ሲመጡ ነው እስኪ እንዴት ከስልክ በኋላ ምንመለስበት ይሆናል መስመራችን ላይ ስልክ ይገኛል ሄሎ አሰላሙ አለይኩም ወራህመቱላህ ወአለይኩም ሰላም ወራህመቱላህ مرحبا ወንድማችን ማን ልበልከይት مراد كسبال مرحبا ወንድማችን مراد እንኳን ደህና መጣው በያለሁኝ እሺ ወያክ ሰላም አለይኩም ሰላም ነው አልহামዱሊላህ ወንድሜ ደህና ነህ አልহামዱሊላህ مرحبا استايت وسكرات ياكي مراد لمدرس نظر مرحبا تفضل يا اخي الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أعوذ بالله من الشيطان الرجيم إن الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون وقال ربكم ادعوني استجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا والنهار مبصرا إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأنى تؤفكون كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجحدون الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين والحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين قل إني نسيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين وأمرت أن أسلم أيوة أن أسلم لرب العالمين ما شاء الله عندما تشين مراد جزاك الله خيرا أسلحتك الله نكبل ألا إن شاء الله شكرا يا حبيبي أولا ما اسمرات الله يسلك جنيال هلو السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته فاكيا كرياد مرحبا تشين فاكيها أشي لكرانو مرحبا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين صراط أنعمت طبعا صراط صراط ايوه صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ولكن إلى يوم وقال ربكم ادعوني استجب لكم ان الذين تمسي انك انكال تنش تعمل ارجع سي دم صفاكيها اي سمام اهون ايوه اهون يسمع ذاكرين الله الذي والنهار مبصرا الله الذي جعل لكم الليل الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو الفضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا كل هو شيء خالق كل شيء خالق كل شيء لا إله إلا هو فأنى تنفكون كذلك ينفك الذين كانوا كذلك يؤفك الذين كذلك ينفك الذين كانوا بآيات الله يجحدون الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء فتبارك الله ربكم فتبارك الله فتبارك الله ربكم ربكم رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد له الدين الحمد لله رب العالمين قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاني بالبينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين أن أسلم لرب العالمين ما شاء الله بات عم تفتني الشيء زق بلاش نوم قرات إن شاء الله شو السلام عليكم ورحمة الله وبركاته السلام تاتشين كلبنا مساجنا لنا عونا مسمارات شلي سلك عليه السلام عليكم أيوة سلكو تقارير طيب مسلينال እና ምናልባት ዛሬ ቀራናቸው የቁርአን አያቶች በርከት ያሉ ይመስለኛል የምትደውሉት ልጆች ግማሽ መቅራት ይችላል ችግር የለውም እስከ ግማሽ ድረስ ቀርቶ ማቆም ይችላል ብር እንዳይበላችሁ በጣም ማለት ነው በስተት ነው ማለት ነው ሙሉ የቀራነው አፍወን አሁን መስመራችን ላይ ስልካለ ሄሎ ሰላም አለይኩም ወራህመቱላህ ሄሎ ሰላም አለይኩም ወራህመቱላህ ወአለይኩም ሰላም ወራህመቱላህ ኢንሻአላህ ኸይርየ ከሳውዲ መርሐባ ታችን ኸይርየ እሺ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط بسدستني اوكي اهدنا الصراط المستقيم صراط الذين اهونم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أعوذ بالله من الشيطان الرجيم إن الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون ولكن أكثر الناس لا يؤمنون وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي
سيدخلون جهنم باخرين. الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. ذلكم الله ربكم خالق كل شيء لا اسكي بدنب يا ذلكم الله ربكم ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأنا تؤفكون فأنا تؤفكون. ايوه كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجحدون. الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين. والحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين. الحمد لله رب العالمين. قل إني نحيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين. ما شاء الله بارك الله فيك تاتشن بتام ترو قراءتنا يا حركه واچن ايات ايات ترجعتو شي ان شاء الله. مرحبا ونم مسمراتشن لاي سلك يغنيال. هلا السلام عليكم ورحمه الله. ايوه السلام الله وبركاته. مرحبا ونماتشن ولبل كيت محمد بالا السودان. مرحبا ونماتشن محمد. اشي أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون. وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا ان الله لذو فضل على الناس ولكن اكثر الناس لا يشكرون. ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأنى تؤفكون. كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجحدون. الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين. هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين. الحمد لله رب العالمين. قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين. ما شاء الله وندمتشن محمد كسودان بارك الله فيك يا أخي الكريم بتام دسمي الكراءات نبرة الله يجمر الله بلنال.
እና እንግዲህ ወንድሞቻችን እህቶቻችን ቅራአቱን እየቀሩ ይገኛሉ። አላህ ለምታደርጉት ኸይር ስራ ሁሉ ይቀበላችሁ ይቀበላንላለሁኝ። እና እየተነጋገርን የነበረው ሶስት የመድ ክፍሎችን ያያየን ነበር። መደስላህ የሚባለው ከመደስላህ የሚባለው ሃኡ ዶሚር ወይም ደግሞ ከሃ በኋላ ትንሽዋውና ያ መምጣት ነው። ከነሱ በኋላ እነዛ ሲመጡ ሁለት ሐረካንስ በኋላ ለሁለቱን ከፍለዋለን። እሱን ኢንሻአላህ ይሄን ደግሞ ከአፍታ ቆይታ በኋላ ምን ነው የሚሆነው አብራችሁን ቆዩ። አህያ ኪታብ الله يوله به يلقن الى اذا توفاه به يلقن الى اذا توفاه الحمد لله رب العالمين والصلاه والسلام على المبعوث رحمه للعالمين نبينا محمد وعلى اله وصحبه ودنا يتكبراتشو برنامجاችን ተከታታዮች ከአፍታ ቆይታ በኋላ ተገናኝተናል ማለት ነው። الله سبحانه وتعالى መገጠሙን እየተነጋገርን ያለ ነው። የሱን ቃል ያላህ سبحانه وتعالى ቁርአን ነው ያወራን ያለ ነው እየተነጋገርን እየተማማርን ያለ ነው ማለት ነው። الحمد لله رب العالمين አሁን በድጋሜ ናካረፍት በፊት ያየን የነበረው መደስላህ ማለት ምን ማለት ነው? መደስላህ ማለት ዶሚር ወይም ደግሞ ሃኡ ተውላ ምንድነው የስም ናኢብ የሆነች ነች ወይም ደግሞ የሆነን ስም ስንጠራ ቆይተን ልክ በእንግሊዘኛ ሂ ሺ ኢት ያን እንደምንተካቸው አይነት ማለት ነው። ሃ የምትባለዋ ከሷ በኋላ ትንሽ ዋው ሲመጣ ሁለት ሐረካን ስባለን። እንዲሁም ያም ስትመጣ ሁለት ሐረካ ቢሂ ብለን እንስባለን፣ ለሁ ብለን እንስባለን። ያ እንግዲህ ስንስበው ከሃኡ በፊትም ሆነ ከሃኡ በኋላ ስኩን ፊደል ላይመጣ ነው ብለናል። ይሄ መደስላህ ለሁለት ይከፈላል። ሲለተል ኩብራና ሱግራ በማለት ለሁለት እንከፍለዋለን። ኩብራ የሚባለው ከሃኡ ዶሚር በኋላ የሚመጣው ፊደል ሐምዝ ከሆነች የዛኔ ወደ መደል ሙንፈሲልነት ባህሪ የመሄድ ባህሪ አለው። ስለዚህ ሁለት ሐረካም ወደ አራት ብለና ሳድገው እንችላለን ማለት ነው። ያ መደስለት አልኩብራ ብለን እንጠራዋለን። ሐምዝ ከመጣች ከዛ በኋላ ማለት ነው ሁለት ሐረካ መሳቡ ይቀርና አራት ሐረካ ወይም አምስት ሐረካ ድረስ ሊሄድ ይችላል ማለት ነው። ይህ መደስላ አልኩብራ ሲለት አልኩብራ ይባላል። ያቺ ከሃዋ በኋላ ደግሞ ሐምዝ ካልመጣ መደስለት አስሱግራ ወይም ደግሞ ትንሹ የምንለው ነው። ይህ ከሃኡም በኋላ ከሃኡም በፊት ስኩን ላይ መጣ ብለናል። ግን ሁለት ቦታዎች ኤክሴፕሽን አሉ። ሱረቱ ዙመር ላይ ያለው ፕላስ ዛት ደግሞ ሱረቱ ፉርቃን ላይ ሁለት ቦታዎች ላይ ይህ ህጉን ጥሶ ይመጣል ብለናል። ለምሳሌ ሱረቱ ፉርቃን ላይ ያለው يضاعف له العذاب ويخلد فيه ይላል። في سنل يا انبرش سكون ከሷ ቀጥላ ይመጣችሁ ሃናት ሃኡን ግን እንድንስብ አድርገናታል። ይሄ አንድ ሙኻለፋ አድርጎ የመጣ ነው ማለት ነው። እንዱም ሱረቱ ዙመር ደግሞ ምንም ሳይኖር ከኋላም ከፊትም ስኩን የለም ግን ሳይሳብ ቀርቷል። ሁለቱንም ኢንሻአላህ ሰቡራ ቤዝ ዳድገን ወይም ደግሞ በዋይት ቦርድ ላይ በመንጽፍ ሰዓት ሁለቱንም ምሳሌዎች አይተን ኤክሴፕሽን አውተን ምንድ ነው የሚሆነው። አጠቃላይ ግን መደስላህ የሚባለው ይሄ ነው። ትንሽ ሃ በኋላ ነው ከሃ በኋላ ትንሽ ዋው ወይም ትንሽ ያ ሲመጡ ሁለት ሐረካ ስበን ማለፍ ነው ማለት ነው። መደል ዒወድ የሚባለው ምሳሌ እዚ ላይ ለማየት ከፈለግን ምሳሌ አለን። እዚ ላይ 61ኛው አያት ዛሬ ቀራ ነው ላይ الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا الى مبصرا ميلون መደል ዒወድ የሚባለው مبصرا ሚለው ላይ ስናቆም ጂም አለች ማቆም ያመለክት በርግጥ علامه الوقف የሚባሉ አሉ። ኢንሻአላህ ሐያት ከሰጠነው ለፊት ምን ያቸው ነው የሚሆነው። ራአ የተነባበረ ፈትሐ ላይ ዋላ ያለባት ትንፋሻችን አልቆ እዚ ላይ ማቆም بنፈልግ አሁን እዚ ላይ سنቀር ወነሃረ ሙበሲራን ان الله ብለን ባንዲ ነበር ወዲፍ ነበር بنቀጥለው ትንፋሻችን አልቆ እንደ ሞዝ ላይ ጅም ስላለች የጅም ምልክስ ይቀመጥ ማቆሙም መቀጠሉም እኩል የሆነ አጅር ነው ያለው። እዚ ላይ ማቆም ከፈለግን ወነሃረ ሙበሲራ ብለን ሁለት ሐረካ ያክል ብቻ ስበን እንዳልን። ስለዚህ ወነሃረ ሙበሲራ ብሎ መሳብ ፈጽሞ ክልክልና የማይገባ ነገር ነው ማለት ነው። ሁለት ሐረካ ብቻ ነው የምንሰበው። መስመራችን ላይ መስልክ ስላለ እንመለስበታለን። ሄሎ ሰላም አለይኩም። አለይኩም ሰላም مرحبا مرحبا ወንድማችን ማለ በልከይት ታ አልহামዱሊላህ አኡዙ ቢላሂ ሚነሽ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم
مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إن الساعة آتية لا ريب. إن الساعة لا آتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون. وقال ربكم وقال لا تقل وقال قل وقال وقال ربكم ادعوني استجب لكم الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الله الذي جعلكم الليل تسكنوا فيه والنهار مبصرا، إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأين تؤفكون. كذلك يخلق الله فأنا تؤفكون. كذلك يؤفك الله الذين كانوا بآياتي لا يجحدون. خلاص ألغى دريدة. تمام اوكي، شكرا يا حبيبي، بارك الله فيك. اوكي انقدي وندماتشن ازي درس نبر سي قرا يا نبرو اهون مسمراتشن لا يسلك يغنيال. هلا السلام عليكم ورحمه الله. وعليكم السلام ورحمه الله وبركاته. مرحبا وندماتشن، مالو بالكيت هيا فتدان هيا. مرحبا وندماتشن رايا. اوكي اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون. وقال ربكم ادعوني أستجب لكم، إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا، إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو، فأنى تؤفكون. كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجحدون. الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات. ذلكم الله ربكم، فتبارك الله رب العالمين. هو الحي لا
هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين. ما شاء الله بارك الله فيك يا وندماتشين رايا بتام ده سمي القراءات نو الحمد لله رب العالمين عندنا تنش ناتشو ستوتشو ان شاء الله تستاهلاتشو الله اول مسمراتش لا يسلك يغنيال السلام عليكم ورحمه الله. وعليكم السلام ورحمه الله وبركاته ام محمد. مرحبا تاتشين ام محمد. يلا أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أعوذ بالله من الشيطان الرجيم إن الساعة لآتية لا ريب فيها إن الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون وقال ربكم ادعوني استجب لكم إن الذين يستكبرون عن عبادته سيدخلون جهنم داخلين الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو الفضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأني تؤفكون فأنا تؤفكون كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجهدون الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من طيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين. ما شاء الله مو محمد جزاك الله خيرا. مرحبا تاتشين كلبنا يمنا مسجنا الله يجمر لش بلنا المرات نو أرنيا منا مسجنا እና መደ ሰላህ የሚባለውን አየን ማለት ነው ሁሉም እንግዲህ የመደ አይነቶች በርካቶች ናቸው ከመጀመሪያው ጀምረን አየን መደ ተብዒይ ከዛ መደ المنفصل መደ المتصل ምናምን ይያል መደ ላዚም ሁሉ በርካታ የመደ አይነቶችን አይተናል እንግዲህ ወደ ተግባር ብቻ ተጥቢቅ የማድረግ ነገር ወደ ተግባር መለወጥ ይኖርብናል ማለት ነው ሁላችንም በየቤታችን ሆነን መለማመድ ይኖርብናል አንድ አስበሳችን እየተደማመጥን ሞባይሎችን ከፍተን ቴሌቪዥን ካለ ቴሌቪዥን ከፍተን መደማመጥ ሁለተኛ ነገር ደግሞ ለምሳሌ የፕሮግራማችን ሐሙስ ጧት 4 ሰዓት ገደማ ይደገማል ማን ነው ማሌሽ ማክሰኞ ጧት ይደገማል የቀራነውን ማስተካከል እዛ ላይ ማየት ይኖርብናል ማለት ነው ሄሎ ሰላም አለይኩም ወራህመቱላህ መስመራችን ላይ ስልክ አለይኩም ሰላም ወራህመቱላህ ወበረካቱ مرحبا ወንድማችን ኸሊል መሐመድ ኸሊል መሐመድ ሳውዲ አረቢያ مرحبا እንኳን ደህና መጣህ ወንድሜ እንኳን አውራ ደረሰ ኢንሻአላህ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله
رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن الساعة لآتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله له فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأنى تؤفكون كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجحدون الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين مرحبا وندماچن كلب نو منا مسجنو قرات يطامن نبر انغدي ياو لمنا قومكم يسبلنو معناتنو الحمد لله رب العالمين من الله عليك يا اخي الله ان امسكنو ما شاء الله ما شاء الله بيالو شي وندموچاچن هتوچاچن اهونم بدغامي نا مسجنالو نورتاچونم الله كلاتچونم الله سبحانه وتعالى يقراكيو تنقرات كلاتچن يتسمامانو نغر الله يقبلن بخير نغر معناتنو انا يبلطه راساچن لماشاشال دغمو اي بروجرام لك اندالكواچو ماكسنيو 4 ساعات لا يدغمال ምን ያክል ነው የቀራው ተርባማ ሁሉ ላይ ለየን ይችላልና የራሳችንን ድምጽ መልሰን በመስማት ያጠፋነውን ነገር ለሚቀጥለው ሳምንት ለማስተካከል ጥረት ማድረግ ይኖርብናል ማለት ነው ዋና አላማውም ይሄ የወረትል ፕሮግራም ዛሬ ስንቀራ የሆነ ነገር ያስተካከል መጨረሻ ላይ يعني ትክክለኛ የሆነ ቅራአት ለማምጣት ነው ሁላችንም ጥረት ማድረግ ያለብን ማለት ነው ተጅዊድ ትምርቱንም መጽሐፎችን የተጅዊድ ትምርቶች የሚናገሩ መጽሐፎችን እየገዛን አሁን ላይ በአማርኛም በማንኛውም ቋንቋ በየቋንቋችን አልহামዱሊላህ ረብ አለሚን ለዑለሞቻችን እየተረጎሙ አስቀምጠውልናል አረበኛም የሚችለው በአረበኛ በእንግሊዘኛ በኦሮሞኛ በማንኛውም ተተርጉሞ ይገኛሉ የተጁድ መጻፎች በየቦታው እነሱን ገስቶ ማንበብና ራሳችንን ማሳደግና ዴቨሎፕ ማድረግ ይኖርብናል ማለት ነው እያየናቸው የነበሩት የመድክ ፍሎችን አልፈና አንዳንድ ነገሮችን ለማየት እንሞክር إن الساعة سن لمسالي إن نونوا شدانج سلزي غنى أسفل لغاتها المالتنو هلتن يانقر سينوا دقمو هلت حركة ساب نادر غاتها لمدالات مجرشة لي أليف سكون هناك الصواب الفتيا اللو في الفتحة سيهون نوما لنا ياتي متاسبو إن الساعة ساب لن ساب نادر غاتها إن الساعة لآتية لا ريب فيها ساب أرغن إنكاراتها للمالتنو لآتيتن سن الدقمو تا المربوطة علي مجرش علي تنوين على ضمتين يتنباب برا ضمة مالتنو السو كتنباب برا ضمة بهالا لامنا يمتو يهدقمو إدغام الدرقال بنون الساكنان بتنوين هق مسارت
كتنون الناكنون الساكنة سكون كونة نون بوهالا لام ممتعطوا يهي من يادرقوال إدغام يادرقوال يرملون ميبالو تفيدولوش تسبسو ميقنيو سردس تفيدولاتوش إدغام يادرقالو بلن نبرا لآتية لا ريب فيها إدغام بغير غنى رأنا لامسي هونو مالتنو لا ريب سنل رأوان وفر النادرقاتالن رأوان وفر النادرقاتالن فتح النادو مستون توفر اللش مالتنو لا را بلنا وفرر جنن كراتالن ሁለተኛ ነገር ደግሞ አልፎ አልፎ ዛሬ ተሰማ የሰማናቸው ስተቶች ቢኖሩ ጣን በመናወጣበት ጊዜ ጣ سنል ጣ صراط الذين አይደለም እንለው صراط الذين صراط الذين ولا الضالين ሳይሆን ولا الضالين ስለዚህ ضانم ጣ እነዚህ ሷድ يستعلى ፊደሎች ናቸው ወላይ ከፍ ይላሉ ወፈር ነው የሚደረጉት ለምሳሌ وصوركم ነው እንደለው وسوركم አይደለም እንለው እዚ ላይ وسوركم ያላ አንድ ድምጾች እንሰማለን ያው ሁሉንም ልጆችን ላለማስቸገርና ብር ላለማስበላ ስንል እናልፋለን ግን ሷዱ ከፍ ተደርጎ ይቀራል وسوركم ليس وسوركم وسوركم ብለን እንቀራለን ማለት ነው ጣአን ወፈር እናርጋለን ሲራጦ ይያልን መቅራት መቻል አለብን ማለት ነው ያው እንግዲህ እንዲህ ይያልን ብዙ ብንቆይ ደስ ይለኝ ነበር ከሰዓት አቋያ ከዚህ በላይ መሄድ አልቻልንም الله سبحانه وتعالى እኔም በተናገርኩት እናንተም በሰማችሁት በቀራ ነው ሁላችንም نجيو ملك يا ما بخير تتراك مو يميت أبك أننا تلك من دائما من الدبت الله يدرقني يالكن يزاري ونقل قرين بزي آكت ماله وبالله التوفيق وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته القرآن موهبة بها يهدي لنا المولى